بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم إخواني أخواتي مرة أخرى في درس من دروس القراءة. اليوم إن شاء الله سوف نقرأ نصا آخر تحت عنوان La célébration de Noël. La célébration de Noël. الاحتفال بعيد الميلاد. وأنتم كما تعرفون نويل يعني عيد الميلاد، عيد ميلاد المسيح لنويل الذي يحتفل به النصارى في كل رأس سنة، أو بالضبط في 25 من ديسمبر. إذن نبدأ. On commence. En France, Noël est un moment important. في فرنسا نويل هو لحظة هامة جدا. Un moment important يعني لحظة هامة أو وقت مهم. est un moment important. Les habitants، وهنا قمنا la liaison، les habitants السكان، ville comme campagne مدن مثل القرى، décorent leur habitation et achètent des calendriers de l'Avent. décor le verbe décorer بمعنى يزينوا. donc décorent leur habitation يزينون سكنهم، et achètent des calendriers ويشترون des calendriers. le calendrier هو تلك الورقة المقوات التي تحتوي على الأشهر والأيام، تقويم السنة، لتقويم السنة. de l'Avent et achètent des calendriers de l'Avent يشترون تقويم السنة من قبل. de l'Avent من قبل. وهنا calendrier كما تلاحظون، هذه ça c'est un calendrier. d'accord, c'est un calendrier. ainsi les salons كذلك ainsi les salons se parent de bougies et de sapins. donc les salons بمعنى البهو أو القاعة التي نستقبل فيها الضيوف في المنزل تسمى le salon. les salons se parent de bougies et de sapins. se parer بمعنى le verbe se parer بمعنى تتزين. d'accord, تتزين أو تتجمل، هنا قاعات الاستقبال تتزين بالشموع وأشجار السابان. السابان هو نوع من الأشجار يستعمله النصارى في عيد الميلاد، وهو هذا هو شجر le sapin. le sapin. إذا كما قلنا se parer بمعنى تزين أو تجمل أو ازدهى، و parer بدون se تأتي بمعان كثيرة. parer بمعنى يزين أو يجمل، وتأتي كذلك بمعنى مثلا عندما نقول parer les légumes بمعنى نقى الخضر. parer les légumes. عندما نقول مثلا parer à un danger، parer à avec accent à un danger بمعنى تدارك خطرا. أو مثلا في إطار آخر dans un autre contexte، في إطار آخر parer aux différends بمعنى عالج أسباب النزاع. parer aux différends هنا تأتي بمعنى عالج. أما se parer هنا بمعنى تزين أو تجمل. إذن les salons se parent de bougies et de sapins، قاعات الاستقبال تتزين بالشموع، bougies الشموع، et de sapins الأشجار، أشجار عيد الميلاد كما رأيتم في الصورة. en général عامة les Français optent pour des sapins en pot. les Français عامة الفرنسيون optent pour des sapins en pot afin de prolonger la magie du moment. هنا الفرنسيون يختارون أشجار السابان التي تكون في سطل. لو بو هو عبارة يمكن أن يأتي بمعنى أنتم تعرفون وعاء المربى يسمى بو، وتأتي كذلك لو بو هو ذلك الوعاء الذي يمكن أن نضع فيه نبتة ما مثلا. les sapins en pot عفوا هذه les sapins، voilà le sapin et ça c'est le pot. d'accord, ça c'est le pot. donc sapin en pot. d'accord, sapin en pot. إذا قلنا الفرنسيين optent pour des sapins en pot.
لأجل afin de بمعنى لأجل. إذن الفرنسيون يختارون يعني أشجار عيد الميلاد en pot, les sapins en pot, afin de prolonger la magie du moment. من لأجل أن يمددوا سحر اللحظة. la magie du moment بمعنى سحر اللحظة. prolonger بمعنى يمددوا. وقلنا هنا opter بمعنى le verbe opter بمعنى اختار أو آثر شيئا، يعني j'opte pour cette solution، يعني أختار هذا الحل. d'accord option opter. أما option فهي خيار، يعني نقول مثلا toute option، يعني في مجال السيارات مثلا نقول هذه السيارة toute option. d'accord cette voiture est toute option بمعنى أن تحتوي على جميع الخيارات أو على جميع الميزات. d'accord l'arbre odorant est paré de guirlandes et de boules tandis qu'une étoile chatouillante est ajoutée sur la cime. l'arbre odorant يعني odorant الشجرة التي تفوح منها رائحة عطرة، ذات رائحة عطرة. un arbre odorant هو شجرة ذات رائحة عطرة. et paré يعني زينت، le verbe paré كما قلنا، et paré de guirlandes زينت بالغيرلاند. غيرلاند هو ذلك الشريط أو الإكليل من الزهور الذي نستعمله في أعياد الميلاد كما تلاحظون يعني هنا في الصورة. ça d'accord guirlande. d'accord guirlande. et de boule يعني الأشجار ذات يعني الرائحة العطرة زينت ب يعني les guirlandes et de boule وبكرات. tandis qu'une في حين tandis في حين qu'une étoile chatouillante est ajoutée sur la cime. في حين أن هناك نجمة لماعة chatouillante بمعنى لماعة أو براقة. chatouillant لماع براق، chatouillante بمعنى لماعة أو براقة. est ajoutée تضاف أين sur la cime. ولا cime هي قمة الشجرة، يعني هنا لا سيم هي هذه القمة. هنا هذا يعني الموضع من الشجرة يسمى لا سيم يعني قمة الشجرة. هنا نضع دي بول. d'accord on ajoute des boules. tandis في حين tandis qu'une étoile chatouillante est ajoutée sur la cime. bien entendu هنا هذه العبارة bien entendu بمعنى بطبيعة الحال أو مما لا شك فيه أو بلا شك. d'accord يعني bien entendu بمعنى طبعا أو بطبيعة الحال أو بلا شك. les cadeaux de Noël يعني هدايا عيد الميلاد seront déposés uniquement le 24 décembre، يعني سوف يودعون فقط في 24 من ديسمبر. uniquement فقط في 24 من ديسمبر au soir مساء. afin de permettre le déballage le lendemain matin. afin من أجل يعني إتاحة يعني لو ديبالاج هو يعني فك الطرد أو فك الصندوق. أنتم تعرفون سكون أبيل لومبالاج، يعني أي منتوج يوجد داخل علبة أو داخل طرد. تلك العلبة أو ذلك الطرد يسمى أمبالاج، ولو ديبالاج هو إزالة ذلك الطرد لكي يعني نخرج ما بداخله. فهنا نقول afin de permettre من أجل إتاحة يعني لو ديبالاج بمعنى فك أو فتح الطرد أو فتح الصندوق غدا صباحا لو لوندومان ماتان، يعني بعد الغد صباحا، بعد الغد صباحا. هنا لو فيرب ديبوزي d'accord لو فيرب ديبوزي بمعنى يوديو d'accord نقول ديبوزي أودع، ولا علاقة لها مع بوزي. بوزي هي يضع شيئا، بوزي لي كلي سور لا طابل يعني ضع المفاتيح فوق الطاولة. أما ديبوزي فقد يكون بشيء غير مادي، نقول ديبوزي دو لارجون à la banque بمعنى استودع مالا في المصرف. ديبوزي دو لارجون à la banque. أو نقول مثلا ديبوزي اون بلانت. ديبوزي اون بلانت بمعنى قدم شكوى. بلانت هي شكوى، ديبوزي اون بلانت قدم شكوى. أو نقول مثلا في معنى آخر ديبوزي اون سيغور بمعنى فك قفلا. لا سيغور هو القفل،
la serrure de la porte قفل الباب déposer une serrure بمعنى فك قفل يعني تأتي بمعاني مختلفة. هنا déposer بمعنى أودع بمعنى هدايا عيد الميلاد تودع فقط 24 من ديسمبر مساء من أجل إتاح يعني نزع الطرد أو فتح يعني فتح الهدايا بعد غد صباحا le lendemain matin. Certaines familles يعني بعض العائلات certaines familles ont pour tradition لديهم كعادة de déposer des biscuits et un verre de lait. يعني دي بيسكوي بمعنى بسكويت يعني بعض العائلات لديهم عادة يعني أن يودعوا بسكويت ويعني un verre de lait وكأس حليب près du sapin يعني قريب من شجرة السابان. près du sapin بمعنى قريب près عكسها loin du sapin بعيد عن السابان. près du sapin قريب من السابان pour remercier le Père Noël كي يشكرون الأب نويل. d'accord. إذا نقرأ باسترسال. En France, Noël est un moment important. Les habitants, villes comme campagnes, décorent leurs habitations et achètent des calendriers de l'Avent. Ainsi, les salons se parent de bougies et de sapins. En général, les Français optent pour des sapins en pot afin de prolonger la magie du moment. L'arbre odorant est paré de guirlandes et de boules tandis qu'une étoile chatouillante est ajoutée sur la cime. Bien entendu, les cadeaux de Noël seront déposés uniquement le 24 décembre au soir afin de permettre le déballage le lendemain matin. Certaines familles ont pour tradition de déposer des biscuits et un verre de lait près du sapin pour remercier le Père Noël. Donc maintenant, on va passer aux questions. La première question, quel arbre est acheté pour fêter Noël? ما هي الشجرة التي تشترى للاحتفال بنويل؟ C'est le sapin. Où est placée l'étoile du sapin de Noël؟ يعني أين توضع يعني نجمة السابان في نويل؟ يعني l'étoile chatouillante اللماعة est placée à la cime. Quelle est la date d'ouverture des cadeaux؟ يعني ما هو تاريخ يعني فتح الهدايا؟ C'est le 25 décembre. Que déposent les Français au pied du sapin pour le Père Noël? Donc les Français posent au pied du sapin des biscuits et du lait. Quelle personne est à l'honneur durant Noël؟ يعني ما هو الشخصية أو الشخص الذي يحصل له الشرف في أثناء الميلاد؟ C'est le Père Noël. C'est le Père Noël. إذا أتمنى منكم أن تشتركوا في القناة ويعني أن تضغطوا على لايك وأن تفعلوا الجرس. هذا يشجعنا كثيرا على الاستمرار. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.